soo dhawaada wareysi khaas ah oo aan la yeelanayno fanaanada weyn ee Soomaaliland nimco maxamed cabdi nimcad degan nimcad degan ayaa habeenkii xalay ahaa ku faafisay bogga ay ku leedahay facebooka ee barnaamijkii ay ka waday idaacadda telefishinka ee universal laga inqilaabay isla markaasina si cunsuriyada loogala wareegay haddaba shabakada Harwanaag news ayaa waxaa isku dayday in aan wax ka ogaano sababta ay sidaasi ugu dhacday iyo barnaamijkii ay soo waday ilaa iyo horraantii sanadkan 2013kii oo ku dhow in ka badan 8 bilood ama ku dhawaad 9 bilood barnaamijkaasi waa si weyn loola socdo waxaa kalifay in habeenkii xalaya dadku ay ku baraarugaan isla markaasina ay ogaadaan in universal uu soo daayo barnaamijkii ay la daadihinaysay maxamed siciid saxafi maxamed cabdi nimcad degan oo lagu bedelay haweenay iyadu ku hadlaysa lahjada lagaga hadlo dalka soomaaliya haddaba nimco ayaa khadka telefoonka ku jirta nimco marka ugu horeysa waxaan kuleyay kusoo dhawo barnaamijkan waraysiga khaaska ah ee aad siinayso shabakada wararka ee Harwanaag news nimco ha cabdilaahi aad ayaad u mahadsan tahay waan salaamayaa adiga iyo shaqaalaha shabakada Harwanaag news aad baan ugu mahadsan tihiin inaydan igu casteen aad baan digan hadcelinaya waan kaga mahadnaqnaa runtii markii aan u aragnay fariintaad facebooka kusoo qortay oo ahayd mid xilli dambe runtii aad soo gelisay in aanu si degdega kula soo xidhiidhno xagna ku ogaano barnaamijkii ii wad sheekada oo ahaa barnaamij aad runtii si weyn aad u soo diyaarin jirtay marka ugu horreysa waxaad nooga warantaa barnaamijku sidee ayuu ku bilaabmay intaynaan u gelin sida aad hadda u marayo yahay aad ayaad u mahadsan tahay barnaamijkan sida aad sheegtay wuxuu ahaa barnaamij aad u qiimo badan oo meel walba aad kalaga daawado iyo bilihii iminka ugu dambeysay aad ayaa loogu xidhmay cabdilaahi barnaamijkani waxa uu bilaabmay bishii 3-aad ee sanadkan 2018 waxa uu u bilaabmay maamulka TC-ga qaas ka mid ah ayaa cabdilaahi ila soo xiriiray iyaga oo iga dalbaqay in aan barsiinsood nasado maadaama meel barnaamij hore uu ku jiri jiray ay bannaan tahay ay nagtabteen maadaama aan hesananad akrad ay barnaamijka loona baahan yahay kaalinta aktarnimada uu barnaamijkan u baahan yahay barnaamijkaas oo ah barnaamij entertainment noqonaya cabdilaahiow markii ay ii soo bandhigeen fikirkaas waan qaatay markii aan qaatay waxa aan u howlgalay in aan barnaamij keeno barnaamij ay cid waliba ku xirmi karto hay-adii magaca leh hay-adii barnaamijka leh oo cid walba soo jiita sidii baan hawshii ku galay cabdilaahiyo waxa aan keenay markaa magacii oo ah magaca ii wadsheekada la yidhaahdo at same time haddana waxa aan keenay heestii barnaamijku hordhaca u ahaanaysay waxaan ku weyey bal ila eega waxaa loo bandhigay intaas oo qof ayaa loo soo bandhigay magacii waxaa laygu soo celiyey markaa isla waqtigii anigu gudbiyada waqti aan muddo yar oo kooban gudaheed iyaga oo aad ugu faraxsan magaca aan keenay iyo iyo fikirka uu magacu ku aro markii aan u fahfaahiyey ee aan uga sheekay sida uu fikirkan uu ka hadlayo aan u macneeyey fikirkan iyo sheekadu waxa uu yahay iyo sida uu u fikiraynayo iyago aad ugu faraxsan ayagu yidhahdeen waa hagaag waanan aqbalnay sidii ayaan cabdilaahi barnaamijku ku bilaabay barnaamijkaas oo ahaa barnaamij aan maalin walba wax ku kordhin jiray aniga oo eegi jiray feedbacka amaba falcelinta igaga soo noqonaysa dadka aan taanista ii ah dadka barnaamijka aan la xiriira falcelinta ka timaada ayaan barnaamijka hadda wax ugu kordhin jiray barnaamijku wuxuu ku salaysanaa siyaabaha dhaqanka oo kale entertainment group buu ahaa dhaqanka oo kale fanka oo kale fanka oo weliba u badan xagga suugaanta oo weliba u badan xagga gabayada xagga wacyigelinta sidoo kale waxaad soo qaadan jirteen su-aalo waxyaaba dadku idiin soo diraan muuqaalaha intii aad waday barnaamijkan ma jireen wax dhibaata oo aad kala kulantay maamulka hadday tahay qeybta barnaamijyada universal TV oo keeni karayay in barnaamijku noqdo mid sidan ku dambeeya horta cabdilaahi kulli soomaalidu waxay sahdaa arrin weyn sidaan bay isugu dhowo oo isqaniina
طب مركي ميل فوضى الشقين كل ستة خلال السبهر إمامية خساها في الفيالة في وحان وحان دب في عانو دا الشقية دب يحيي أهايين مالون والبا هبقى عن يعني عانو هاي الكميس من قوة هاي عن سلسلان أغو عن عن برس أجفا أغو دلائي أي أد أي سلسلين ويجي هورو مكا عن ما مستقاها الله خساها في محمد سعيد صحافي أو أها يرقى إلى هذه البرنامج حتى فكرة أيام أدوكو كرسوكي أو وأن مروا البطاوان تظهر إيمانيني مرضى مركة خطن بيسا وفكرة أبطوها يصوري ما فيه وكيف ماني واطي مركة وحيبها فكرة هانكو كرسو ونالين محاكا بكل مفوقش الله إسلام مقاكا برنامج بوضع أيو ما وحيبها أتلي دين دفكا أيدين صدران سود دين تولا عقصال إسلام عبد الله واحد موضي في يركو إيانو برنامجه فكرة وكسبه في هيبا آهو لفعه وايو برنامجه إيان صحيح برنامج انتكريمنا أيوها أو سياسة كمس طمان محمد سياسة أي برنامج غور والبسو بشكلين سري سيبا فيسبوك أو كالي يبا وحالوغ حريبا ببقى دبا سياسة عادية أو صوحان أو يدو حسوى لغا قدم تريعي مكان إن بدن صوب بندقي يسجي أو بندقي محمد برنامج فينو وحين دوننا هو ماري ويستيز اسم الرفضو قولوا والبا وحي آمسين في المبدع أنه مبدع أبان آمسين هاي مبدع الله يرحب السومال اللان أيام دليل صانحة وإذا بكور نستيق كرايسا عدو هنا مبدع سومال يدد آمسين في وإنا كوكور نستيق كرايسا برنامج فينو حتى هو إنو نغضاء برنامج تقلمية انت هاس وقف وقف اللي بمبدأ جارة وآمسين هاي وكما رح طمعنا سياسة واي سياسة اللي سود الزيبين يستغل كا ها عدل انك رح تقول نبع مركا ومركا فكريا فكرة السياسة وبرامج كمركي سورة بانا دوكو تلقلي ان فكرة السياسة اللي كريو نغضن من بدالة وضدك عبد الصومالي قصفه ما يورداني أود اللي جيسن كريان بوها مركها وحل لا ذا وحل لبت اللي ميت قاب سياسرين قاب سياسرين بو أيستغو ديار بقو لأها با إسو كينيا موقال موقال كاسي سياسة مكفية دبي مو كينيا دبي يجيب على سياسة صفة ديارة إسو كينيا متو هاي إن الميرا ومحاجة هدايي كاسيهي بريجي هوري إنتو ها إن وقتي أصوت نص أحد بقاعد يقول لكن هذا أهل السعلة إذا هل كان ذلك كسر في ذلك السونا لا غيره ما سعلة في سومالي هاي سطورنا في كذا كل ما سعلة وحياة بحاس أو كلا برامج هو حلو قاب قاب يعني لو ولا لين أيوه مركي هراء وأنا كان كوش يعني مركي هراء استبى هي شغالها أر كمل أيا مركي تنبى so enforced تريي أو قفلبه حد كذا مركا سوفر كليميا سوفر كليي أو مركا يجينا قفلبه وكله كليب كان كليب كان ووو كليبيو ودا قرش يستن أو ودا سياسة يستن بودا هاي كليبيا ضن هاي جينا ويأذي يستن قلين مركا مرة الباء وحنا نسكر رأبي وحياة هاي قفلبه سياسة كارب ولي هاي قفلبه وسلي هاي نبدأ وآن سياسة مرة وشعري ما كان مبدئين برنامج كان يقفل ليو استكشف وحصة مينية واضح مركا ان امكا واحد انوارقني حالي برنامج كي او قبر كلاي لدى دهين اسم محمد سعيد صحافي اديك من القوصة ورقريين برنامج كي اي قبر اسلو ريك مركا عبد الله هو برنامج كان واحد اكتين من آه رب الله في برنامج ومرت وجهه رئيسي أدي تينك سمين ترى بكرة مشكلة هذا من كاسة أدي تينك سمين ترى أو شيء كل إنسان كشيء كي أو واحد صو يعني ما أعرف كليب يرى أن صو قاسو يطلع نحلي أسر سمين ترى أو حاجة يجي حد يسد يعني محمد وش يمكن سبي وش أنا بقى كان صو أنت بس في عين سو تيسرى وبرنامج كان في هرقة وخدي دي إنكم جدا بيسي ايا اوكر مهدي ورمي رحن الصبي ايدي تنكي تبدو كلام عنو على السنيني يبكو مكاسب بربو صوغا قاسي ما دامو عنيجي ويقو ومسوها محمد وترسان ايو
دي قاضي كانت تستاني وحيالها الان دي تنهي وحيالها عن أبو كينانا اي كهر يمعتان خطير قور ومغالب عن كينا ودي تنهي اواد انو اياشو اذا عن اما كتحني اي اواد اياشو محمد ما دامو انغن عن ميل فوق اماطو وحيالها عن كينا وكلبست عن كينا وشيكوين عن كينا انت لامك عن خصبو اي عن اريد تهرق عقرب بحطة عقرب انتي مقالة عن تشكينا واي برغامت هو برغامت ريكورين ما هي برنامج لايف برنامج ريكوردينج كأهم مقالة هذا يوحى أصلاً تفوق رأيتا مركع شيرتو حدو أيام مقالة بنشي سين تلاقو تطهر سين وقت رجال لبني مركع يمين كان في وقت هنا دام بين جام كتبو مقال ما دخل بعض يوكا ويان عن كتبو بس وقت زي مثلاً كان أنا وصول صحيح أو أنا وحى لترشة قريه وانكسر نقصين لقد لابو ما عندي ومحمد زراري محمد نوا قفت كلية عن ويميني إذا توست عن برنامج أورا وضلو مر والبنا عن استهور إيماني المخالف أيا محمد ما عندي وقعنتي برنامج كودقة وحا أي نقصي إن قضية طيبي إيو حيابي عن سوق قادني كلبتي بسوق قادني سياسة ويكمر سنانا إنو وانكوشتاك بالسعة بالله هدي ومحمد أركو كلب يرقى عن فوق عصي أو كم مقطع على كان سيشيد كوفية لزوما لا وأركبه محمد هو كلب كاس ومخناني ما كان له حظ أنا محمد هم حاد عيد الكلب يعني كسعري استوى أنت ما نسيتين استوى أنت نسيتين هو بريري أي يورني الحقائق وعي يعني استوى حاي برنامج برنامج إيربن بوفني مانت أو قبحة ها أوكي سيكون انتقاء مرتا عن كشلة تنية اكتل كسومال اللان عن تحلي وكسار وحا او ايما ككهر مرتا كشق عليه ويشي كيسان وعلى كسامة وفي قول انتر نمقو في نصنع وحا سوقرا نمقو بورمي بربرع برعو اي تحد الشام نتشيكك لو اي سوقات او ميالها كلا اي سوقات مثلتو أنا والله قصينا ونسر محمدو ميرا حكالنا أدا أقعد السندق أنا قلنا لحسد يدي وشي ألكو قرانتا أيان سحر ليا مركا وحي من اللي بديني لبدي يدي نع لبدي اللي قروب أيان كوكا لحظ ليناي ميا أذيكا ألكو في الناوي وحا ألكو تسلساتا أنا وحا أوشيغو وما نسي سنسيري محمد مو كشيغي ما ميالك لو كشيغي ميبنا بقى أنا وما نأركي سيري waxa ay noqotay marka in loo arko anigii marka aan Soomaali la soo hadal qaado oo kale aan ka hadlo sheekooyinka inuu ka saaro marka ilaahay sheekadaas waxa ka timid suuha magaaladaas ka timid waxa dirmada imi ka sheeko aan laas weedii ugu dambeeyay aan ka sheekeyay waxa ay ahay Senada layga soo diray waxay ka hadlaysaa lacagta Soomaalina oo sheekadaas لكن أنا جو هردا حتى الصمامي هاد يقر أو عن استراحه أفكر سبب سبب فينا وإنه تهنسية أيضا وحتى بينيو وتفاصيل دارا أصلا الله سو قريب وإنه بحية تفاصيل بن كده حيي أنا محمد أشيرية لعكس سمعنا ما أرجع لسوا اللي عد آذو قرص طبعا وشان كده بقول أي أو أخت هاي إيه هاي صف أكل كل دولار أكله شيء كذا استري أوي برد بوق بسعره markii aan weydiiyeyna waxa ay jiray waxa aad ku shaacinaysaa lacagta Soomaaliya dad min ay ku shaacinaysaa sheekada magayna waxa taa laga bilaabo maanta sheekada ay ka badan waxa ay noqotay telefoonkiisa marka aan damcay inaanu aan kala hadlo barnaamijka telefoon baan kooda sameeyay ka badan telefoonkiisa ma hadal dib iga muuqan sidii ayaa aniga alxamdulillah isku tayay waxay marka nimco waxaad facebook-ga ku qortay oo tiri waxa layga inqilaabay barnaamijka marka saad sheegtay adiga lahaa oo la tagay markii ugu horeeyay in Fersal markay ku dalbadeen inaan barnaamij noo sameeyaan oo gudayna doonayna imika ku dambeynaya barnaamijka mar hadii gabar kale oo iyaduna Soomaaliya oo lahjadii saad sheegtay maxamed ku hadlayay ku hadlaysa oo dhinacyo qofkii matalan lahjadii Soomaaliland oo kale matalaya adiga ayaad meesha ka baxday muxuu barnaamij ku dambeyn doonaa anigo orka riyaalatiga markaan ka hadlo barnaamijkan waa la soo dhaafay
إيفان ما جاء خصوصا أنا نقولها وأنا يقولها أنت حاسة مخافة ما جاء يوسف كذا أنا نقولها أو أنا يقولها هاي ما جاء هالساعات يجي لفتو جنا قاد جدا ما هينا ما جاء إلا هاي حاسة هاك وحى إن توها بروس أنا هاي إن توها يسي إن توها حب وأشة فين خوف مستدين ومسؤول أسير فيك أو عالمي أو أنت يا ريبا وحى أي نقصي برنامج كان أوسعني أو قفت مانت أنت شقدي كل صوت حركة لي صوت بحيي هرتا فهين لو صوفر هرتا مرك هوري قفت قالة وكي أبو كرم هجر لأي صوفر لم أهي كتو كمان وهبين منك سبحان الله يبقى صوفر يا مركا وحا إي صوفر مركا حمدوني منك الله يلاه أو أي ولاليين أحمد من كتير في لك السلام عليكم الله الله أو أنكوري سلطة ويري حتو السلام طبعين الزبادة والله الله هرين كويك قبو واي سبحانه مكتين جقبو واي وقت أبارة لبضة هرنا مع أي إلا قصي مركز سيدي كمي سوكاري فرين سيهاوي سوكاري لكن وحان دونيا إنا بإيش في السلطة وحان وزوري أنك كهنك وأنك ka waxaan ku wariyay go'aanka ee igii loo ogeeyay ahmed wuxuu yiri anaa meesha ka ahmed go'aanka markaa yaa taray waxa ka aadnay guur go'aanka aniga aqmadiga ee maxamed maxaa dhahayay ee shaqala barkaa uu ii sheegay dhowr ah oo meesha joogay laakiin aniga ayaa imika mas'uul ah waxaanan mustala boosii ahmed ayaa mustala markaa أحمد مو مقنع حتى حتى وحلا حظي أبو كرم هتبع الله حظي وأن أنا يوم كوري الحن اللي يجي هاي إيه إنك حلي أبو كرم واي وشي وشي يقول نقد واحد سربرايزة وحن كوري مرقى وحن دعي إيه عن شقدي أنا أتريني برنامج كي اللي هو عن تدعون كأن تدعوني وشي أنا استله وحي أتشان كران معها وأتوك سري أن أغادو مركا وصل بيدي مركا ويناتو أحمد أيالي من أول قوض هرلين سيدي أن مركا أنو أحمد أستغيي إيه أن تلها برنامج في ألف سلطان أوسو مقنطونا برنامج لسوء أيا أن أعوى ووقت جو داخل وقتي ما كنت عارفه ان قال لي اين انا الى فوق هسه من او سجل تاع البرنامج كيف بتكون ما حيد هلاي كان روح الغياب ان البرنامج كان اي كران وما في سنه نقول اقتراسي او وحيرنا اي برنامج في فوق على ان ان عبد الله حتى والله يا عبد او سربرايز او ان ما يا او ما يا بس برنامج تاعي اللي هو يقاني اي عرفوا كان صفي اي من الذي يقاني كذا إكرام تصدق أح القف إنت اللي تسوق قبضة كره إنقلاب لسني القف في إن أير اللي يجيب بره أو بلا هرعة أو بلا حبة أو حبة ولا كه دلوا حتى سو أير ولا تشي كده كبلا عبي أن كي عبي وقتها أن أدله كي عبان هي يجوا كل شيء أن كل شيء بكي جسيس بوجا أن أشي قط في تاني شيء ها برنامج كده على نبع السيدي أنا ورجني برنامج كي سالشك تنا سيدي دي هبني ما أي ساعة دلنا بالسود أي marka waxa ka soo baxday gabadh shan horab oo sheegay laajada ku hadlaysan maxamed oo ku hadlay mid lamida een gabadhan ma mid university kala shaqeynaysoo hore isku taqaanayna marka een laga yaabo in barnaamijka hoos ahaan loogu diyaariyo miya marka een abdullahi oo gabadha u xayeeyay sabab tan gabay ay leedahay markii uu soo daayay sanad waayo gabadhu waa gabad een gabayada siyaasadaysan ee Soomaaliya oo lolinkeeda iyo xiyaabaha gabadh ka gabaydiyay محمد أيه إسكو كوحي كوح مكا فكر كاس سياسات أنكو شقيسة أو سياسات صومالية كوح لا شقيسة أي محمد كمدي هاي تبدا النوع كمد مكا قبدا عقون تان اللي يوحوي يان قبايا وكين كيري محمد أو سياسة طيسة ومركا أين دقيستو أنكو راهو قبل جاني إنه قمصة أنو قبل سياسة طيسة وقبدا قبايا دالها وطاي وطاعتين السنة إني انصريات عادية هاي وايو waa gabadhii ugu weynayd ee siyaasadda ugu weyn gabayadeeda aanitan arko aan uun sir maxamed weyn laga daa kiibuu keenay gabadha markaa aqoon kale u nadiilay sanadkaas ku ah dhinaca kale hadaynu eegno
واحد ترى وطن كان بريطن شرعي بولي هاي ضد واد لشقين يزدي واحد كم إذا هاي قلوين كبرامشة الصور صارية دين عشرعي كور حاتي لدون تاد دولد بريطن يو ندام كده مركلا يبا حقا عسر نمضع ما في انجليس واحد discrimination من هادي تالو عسري هاو لبس يوردون لكي سنيا مدواع مدى لحقان سيداي برنامج إلا دوريو أفرتين كدوان تح أيان سيداي حقا قف شقيني أو أنو تي فلسطيني أو قف برين لوصو صاري أون لدوي الكتب أو برنامج تن أو إستغو كان صاري لأت كان بيي أو قف كرارة دول كياني شرعيقة أو وطن كاني تقبو وان لبتك سنية حقا صاري أنسوريين تا تانا وان لبتك سنية دان شرعي وطاي ان وحل اكسوني هاي ان تلفزيون كي يونيفرسال مر هورنا ان ديباطين عشر عقاية دعوذة كسعودين مركا ان تلنك بيتان استعمين كو يرن اسا تلفزيون كمركا كل ان كيس ولبا اسم لي هاي استعمين تيسا ان عبدالاهي لكن انو سمعطا يدي ان لها اي سندهتنو اي قفتن او انتي شقادي كو تلقى شاي او فيس عطا اي هالمر سمعطا يدي قميد اي نيسانكي اي لهاي أي دريم ها أود أي لا ذا أيضا أنا كنت عويني دين على كلامك ده نقول إنه نبعه وحكوا إحنا صدق خلاص فربضنا وسمار لنا وبرامج هاي نادقة ترتا أما هالنقطة شيء كوين قصو قص إيو كوحدنا شو سيجارة كوحدنا ينبيت تي فرين نوع مثل ده يي ودريسا ده كان نوع ده كريس مال اللي مركب كوحدنا دقة وحاول كريا مرتا وح أو هكا عالتبت تاسي أما بقى لقيتو كاني طبعاً كونفركة تنيد وحاوية يعني طبيعتي بسيدة أي إيدو إيداي أنا المرنة بقى قصاني المرقة عن أخو إن بيداي هاي أنيقا قبيعتي بي إيسو مال سيدة أي إيدو إيداي مرقة لأرقو سيدة أي دبت إيسيدة جاليين اللي إيدو جاي كري إريادة سيكنانة طاس هاي أدوكو لحد حاد نقو أدوكو كر نقو المروة بقى قولها أنو بحد حاد من نقو تماند من نئيه صوماليه لكن أنه تماند وحا آنه سومال لانه أي مرتها وقتيه لقال مرتها لك الصميان سيده هف عن صوصاري أو صدح نغو والله يلا يرهد أوخالي مرتها أي أركين يغل إريده يجيبه ده سهلين أي حطنا أي جلسي نحل برم أي جلسي الهور دي جسري وحاوش ليجي أتصفي جهير سومالنا قضية طيبة إن آن مر والبا آن كأحي آن كحيغو جيري إن إنتا إن ليك بوس لو ديغو قطير بايدا تهكا آوة عن دابد أكلا لو كيانينا أي تهي قطير دا مهلاك أو أنقل ماي أو ليغا داريمي وحانو شيغي يا هبطا أني والي عسوريدي وحانا ليكو عسوريدي ميشن كسو تشيدو وحان سيئو شيغي يا تكيفان سيها برنامج كسرنا برنامج كو قب مقيق قطير تايدا سمب تحصلنا أنا إن هل الله سيان أخرى ربا لقطع وانقرى ثاني سيدي فنان شكو سبنانا أي قطعنا سرا نمعو واحد شاكتاي إن لقو عنسيري ديي عاونا برامج كيوة اللي سوداي يدا قبر كرسان هرو شاكي أي كهار ليان وليبا هل كاد برامج كالا وقف كو سودين جلتين عاو صدح كو بيس بوتاقين وحاي سيقونا ماشاكا صدحي عاقمر ديجي وبرامج كيطايبا مرحبا هاتكو عدنا سمركا ايه كايغا بحياريك البرامج كايه مرحبا ايه كتو اين لقو نسيور دي ويسكعر بحي اين عبد الله ان سبوت هي وسيني اي عدمغير يسي بي حبيه بي لوغو احا ايه كو عد اين سالكي انا وان لايس بانان كو احا هالكا اين ايه دي حبيه اي اوغيه اين إن أجمدك ما أنتي سوق هاي الدنيا سويه كي هراي هاي تحبين بجميع الدحيين تحبين اللي مدرين سيني لكن أخين تاع السرية تقوم بهوس تكل سعتي والله يصبر وعني والله يصور صغي أبوه في سينا عاوه هو عطسني هو الأركي بين هذا في هذا ضعوة برنامجك هو الأركي تونسا بحس أنا وش هي يعني مستمع جريسنية ينفرس في سي قبل سنة طبعا هاي أكيم تايم فطلع صحافتي ما يمكن يكون كده iya wa iba lakiin aniga waxaan ku baahan yahay inay u baahan yahay ay xaqiiqay u baahnaa mar hore ay la soo xiriiray oo isoo xushay waxaan ku baahan yahay waxa ay taas waxay ahayd in aan maxamed abdi min adagan